آگاہی اس کہ نن تینا ورنا تے اینو اس شعور اس ایتن، تاکہ او دا شعور ءِ مون مستی تینا مخلوق ءِ، تینا اراتے ٹی، تینا بازار تیٹی، ہراڑکہ اوفتا ایلو سنگت آک داڑے موجود افس، اوفتے ہم سر کیر تا۔ مقصد دادے کہ نن نم دا تمام نوشکی نا اگر بلوچستان نا سطح غا کان، چونکہ او ننے مر ءِ، کل آن مست تینا ارا ہرا کہ نوشکی ءِ اسہ گلدستہ سے، نن داڑ تمام اقوام آک، تمام قبائل آک کل اسٹ ان، ننے ہچو فرق اس اف۔ اینو نم خننگ اُرے کہ نوشکی نا ہرا بدحالی انگا زند ءِ نن گدریفنہ، ہرا حوالہ ٹی ہُرس تا، اگر ننے دیر افک، اسہ ٹرانسفارمر اس نن تخر، اونا احسان ننا زی آ تخرہ، بورنگ اس خلیر، اونا احسان ننا زی آ تخرہ، وڑ وڑ اٹ ننے ریفرہ۔ تو نن اینو تینا ورنا تے ہندا شعور تننگ خوانہ کہ دا ننا نما ہرا گڑاکو، ننا مقصد دا افک۔ ننا مقصد دنکہ دا سنگت آک ہیت کر، خاص کر ثاقب جان مینگل صاحب ہیت کرے، او تعلیم نا زی ءِ کہ نا چنا نا بروک نسل اخس کہ تعلیم یافتہ مریک، ہمیخس نی ترقی کیسہ۔ ترقی کہ ارے اسہ روڈ نا جوڑ کننگ اٹ افک، ترقی اسہ نالی سے نا جوڑ کننگ اٹ افک۔ او نالی و روڈ جوڑ کروک ہم تینا احسان کنا زی آ تخکک۔ ترقی ہمودے کہ نن اسہ علم اس حاصل کین، دنیا نا تہٹی ننا اسہ پہچان اس جوڑ مرے۔ تو ہندا گڑاک اینو دا مچی کرینن کہ دا بروکا لائحہ عمل نا بارو اٹ کہ ننے مون مستی انت کروئی ءِ۔ نم خننگ اُرے، داسہ ارا تو کم بیش بچانو بروکا الیکشن تن۔ نن ہچو ووٹ سے خلاف افن، بلکہ نن تینٹ ہندا ووٹ آتا حصہ اُنک۔ ظاہر ہیت سے نن داڑے رہینگن، ننے ہم ووٹ شاغوئی کس کن، ووٹ تروئی کس کن، لیکن تروئی دیر ءِ؟ کامیاب دیر کروئی ءِ، دیر اتوئی ءِ، او بندغ نا پہچان ننے کم سے کم مرے۔ نن دا پہچان ءِ جوڑ کین کہ نن داکان مست دا کل ءِ آزمائفین، دافتے کل ءِ ہران، دافتا اراک ننا وجہ آن پکا جوڑ مسر۔ نوشکی اٹ کہ کوئٹہ ٹی ارا جوڑ کریر، کراچی نا ڈیفنس اتٹ کریر، اسلام آباد ٹی کریر، گڑاس تا پیشن نا ملک آتیٹی پراپرٹی جوڑ کریر، وڑ وڑ نا پین تینکہ بھلو سہولت جوڑ کریر، تو دافتے بس نا بار بار انتئے دافتے تینکہ جوڑ کننگو؟ ہمو بندغ پٹ برا دافتے دا گڑاتے افک، ہرا داد سوچ تخپک، او کنا نا پگہ نا سوچ تخک کہ کنا اونا بروک نسل، کنا اونا دا چناک بروکا وخت ءِ انت جوڑ مریرہ۔ اینو آن مست ننا ہرا پیر انگاک اسر، ننا نما باواک اسر، اوفتے ہمے زمانہ سے دا ریفسا اسر۔ مقصد دادے قبائل نا شکل اٹ ریفیرہ۔ ای پاوہ قبائل نا گند آن پیش تمن، قبائلی غلامی آن پیش تمن، سرداری غلامی آن پیش تمن، معتبری غلامی آن پیش تمن۔ دافتے ننے مر مروئی ءِ۔ ننے اینو پوسکنو دنیا آن تہٹی پوسکنو زندگی اس کروئی ءِ۔ دا اے مست نا دنیا افک۔ اینو the technology نا زمانہ ءِ، اینو the media نا زمانہ ءِ۔ اگر داڑے ہم نن تپن، نن خنپن، ہرا وخت نن تیاہون؟ اینو نن تین پیر انگاتے وڑ وڑ نا گلہ کینہ۔ بروک نسل تو ننے گلہ کروئے، بروک نسل ننے گلہ کیکک۔ ہندا گلہ تے ختم کننگ کن، ہندا گلہ تے کٹفنگ کن نن تینے ہندن جوڑ کین کہ ننا بروک نسل، ننا دا چناک، ننا اولاد آک اسہ ہندن شعوری قوم اس جوڑ مریر کہ ننا زی ءِ پگہ دو تخپس، ننا زی ءِ ہور توپس کہ ننا باواک، ننا پیراک نن تو دن کریر۔ داسہ بروک الیکشنک بریرہ، ہندا خواجہ غاک ہندا تین کہ ننا معتبر پارہ، دا بریرہ وڑ وڑ نے راضی کیرہ، وڑ وڑ نے ہیت نے بنفرہ۔ اینو 100 سال مست رشتہ غاتے زندہ کیرہ۔ ہندا اسہ توس اوفتا، ہندا تو کہ کائکک، ایکان پد 5 سال ولدا اوفتے نی دیدار کہ خنپیسہ، اوفتے نی چہرہ تے خنپیسہ، دافتا امر چہرہ اسر، صرف توسک ننا زی مہربانو۔ تو ای اینو ہندا پاوہ، تینا دا ورنا تولوک انگا، تینا دا ایلم تے، اے ایلم، نوشکی نا مخلوق، نوشکی نوجوانک، بلوچ قوم نا ورناک، تینے درست کبو۔ ہمو لیڈر ءِ تینکہ پٹبو، ہرا کہ نما لیڈری نا، ہرا کہ نما قدر ءِ کیکک، ہمو لیڈر آتے پٹپبو، داکان مست نمے بے قدر بٹینو۔ ہراکہ نے بے قدر کنے، اگر اوکان باوجود نی پہہ مفیس گڑا نی ہرا وخت پہہ مریسہ؟ اینو تعلیم نا حوالہ ٹی ہرا سنگت آک ہیت کریر، اگر نا سرکاری اسکول تیٹی جوانو تعلیم اس تننگاکہ، داڑے 200 اسکول پرائیویٹ جوڑ مننگ نا ضرورت کتوسک۔ اگر نا سرکاری اسکول تے تعلیم اس جوانو مسکہ، نا ماسٹر اس چناک پرائیویٹ خوانتورہ۔ او ہمرو ماسٹر اسے، کنا چنائے، غریب نا چنائے اسکول ٹی خوانفک سرکاری انگا، اور تینا چنائے پرائیویٹ خوانفکک۔ داڑان معلوم مریک او ماسٹر اس افک۔ اینو کنا لیڈر نا چناک کہ تینے ہراکا ہیت لیڈر پاپر، ہراک تینے کنا لیڈر پارہ۔ اوفتا چناک اسلام آباد ٹی خوانرہ، اوفتا چناک لندن ٹی خوانرہ، اوفتا دبئی ٹی خوانرہ، اور کنا اونا چنا ہندا اسکول ٹی خوانکک۔ ملائیشیا نا صدر مہاتیر محمد، اللہ زیت صد رحمت کے، او بیمار مس، اودے پاریر نے لندن آپریشن کے دینا، تو او پارے کنے لندن دیر ای تو ہننگ کیوہ، لیکن کنا قوم امر ہنوئے۔ او تینا آپریشن کتو لندن ءِ، او ہمو ہسپتال ہنداڑے ملائیشیا ٹی جوڑ کرے، تینا آپریشن ہنداڑے کرفے، تاکہ کنا قوم نا ہندا بیماری لگے تو ہنداڑو علاج مرے۔ تو اینو کنا خواجہ غاتا چنا سے کاٹم خط کیک، آغا خان ہسپتال سر مریک، نی اودے پا نی زندگی ٹی تینا بیمار اس دا ہسپتال ایسن سیول ءِ۔ ای و نی کان گڑ سیول نا کمزوری کنے اونے معلوم مرہ کہ کنے اونے علاج نا انت سہولت ارے، کنے اونے تعلیم نا انت سہولت ارے۔ ای اسکول سے ہناٹ وزٹ اس کرین، ای پاوہ بھئی the class T it چنا خوانرہ، پک 90 چنا اسہ کلاس ٹی ءُ۔ داسہ نم اندازہ کبو 90 چنا کہ اسہ کلاس ٹی مرہ، اسہ پیریڈ صرف اوفتا حاضری ءِ کائکک۔ او گڑ کن کہ انت خوانے او چنا؟ اینو پرائیویٹ تننگ کن پیسہ اف کس تون، پرائیویٹ فیس خواہک، مفت کنے اونے خوانفپکک۔ ہرا سرکاری اسکول کو ویرانو، اوفت کلاس اک ویرانو، او درپدری نا شکارو، او دن نا وجہ آن شکارو، او ہندا معتبری نا تا، ہندا کہ اوٹ آتیکن جوڑ مسنو۔ سرداری ہم ننا زی ءِ کیرہ، لیڈری ہم ننا زی ءِ کیرہ۔ اسہ گڑاس ہرفر بھائی، یا لیڈری کیر یا سرداری کیرک، او ہڑتوم ءِ ترفینو۔ او ننا و نما کمزوری ءِ، اوفتا افک۔ دا طاقت اوفتک پیدا متنے، دا کنا اونا دا ورنا تا کمزوری ءِ۔ اگر نن نم دا ورناک ننے ٹی ہندا شعور برے، نن اینو آن پد تینا انتخاب ءِ تینٹ کین کہ ننے مون مستی دیر پٹوئی، دیر تین لیڈر اتوئی ءِ، ایا دے ننا خیر خواہ مریکک، تو انشاءاللہ داکان پد دا ننا زی او حکومت اٹ کننگ کپسہ۔ اینو افسوس نا ہیت ءِ، توالک بننگ و ہر کس نا حوال بریک۔ کس اس پائے کہ 80 کروڑ تخانٹ الیکشن تکن، کس اس پائے کنا تو 25 کروڑ، ولدا ایزی طنز کیک یار نا کم ءُ کنا تو بھاز ءُ۔ پین اس پاننگ کنا 12 کروڑ، ولدا 25 والا زی طنز کیک کنا تو بھاز ءُ۔ یار ننا نما قیمت ءِ 5000 تخانو، نن بلوچ ان، نن محمد سنی ان، نن مینگل ان، نن بادینی ان، نن جمالدینی ان، نن ساسولی ان، نن سمالانی ان، کل بلوچ ان۔ نن نا کل اک ہرا قبائل اک ارینک، مہذب قبائل ان۔ ننا اسہ پہچان اس دنیا اٹ جوڑے۔ داکان مست ننا اسہ تاریخ اس مسنے۔ ننا تاریخ تا مسخ کریر۔ تینا تاریخ زندہ تخنگ کن، تینا تاریخ برجا تخنگ کن خدارا اوفتا وڑ تے کپنبو۔ ہرا کہ ننا پیرنگاک اسر، گڑاس تہ بیچارہ کہ ہنانو دنیا آن، گڑاس تہ اریر، او ہم داسہ شاید کلونگ مرورک۔ او ہموفتے واپس زاری منت کیرہ۔ ننا پیرنگاک مالو انت کر اوفتے بس ءِ، داسہ نن نم دا ورناکن تعلیم نا دور ءِ، شعور نا دور ءِ۔ The time ءِ اگر نن وام ہندا بہا نا شکار مرین گڑا ننا انت حال مروئے؟ اینو 5000 روپی ننا سودا ءِ پورا اڑان خلنگو۔ کنا و نا باوہ نا لمہ نا ایڑ ایلم کل نا سودا ءِ 5000 ٹی خلیرہ۔ ہرا خواجہ 5000 سودا ءِ خلیک، او 5000 کنے و نے ہم نصیب مفسہ۔ او اونا بیٹھک جوڑ مریک، اونا ارا جوڑ مریک، اونا گاڑی پوسکن مریکک۔ پین نا گاڑی نا پوسکن کننگ کن انتئے نن تینے درپدر کینک؟ ننا انت قصور ءِ؟ نن انت تینے خوار کینک؟ اگر اوٹ اس شاغنہ، کس ءِ اوٹ ایتنہ، نن ہمو بندغ ءِ پٹن ہرا کہ ننا سودا ءِ خلپک۔ ضمیر فروشی شروع ءِ، کاروبار شروع ءِ، پڑی نا ہیٹ جوڑ کرین ننے۔ دا ایڑ باقی کے، واپار ایڑ باقی کے، ایڑ باقی کے۔ لہذا دا دنو جلسہ اس افک۔ نن کس نا زی تنقید کپن، ای تینا قوم نا زی تنقید کننگ اٹ، ای تینا مخلوق نا زی تنقید کننگ اٹ، ای تینا دا تولوک انگا ورنا زی تنقید کننگ اٹک۔ کہ بھئی، نن تینے پٹن، نن تینا اصلیت ءِ پٹن، نن دیر انک، نن ہراکہ بسن، نن امر قوم سن، دا سرزمین نن امر حاصل کرین، ہرا دتر تٹ حاصل کرین تا، مگہ 5000 حاصل کرین تا، ننا پیرک داڑ قربانی تسر، تینا دتر تے شولار۔ دا سرزمین مفت ننے ملتنے، اینو مفت کس بریکک، ہراک سائیکل اس الو تا، اینو بھلا بھلا گاڑی تے سوارے، ہمو گاڑی تے دنزک ننے نصیب ءُ۔ ہمو گاڑی تا ہرا دنزک او ننے نصیب ءُ۔ او گاڑی تے پچ خلنگ کہ ننے الیپس، صفائی کننگ کہ ننے الیپسہ۔ اور واپس ہموفک بر، نن واپس ہموفک جیو جان کینہ۔ لہٰذا کہ نن اینو دا شعوری پروگرام، دا ادبی پروگرام، دا اسہ پنت و نصیحت سن پروگرام ءِ۔ ای تینا قوم آن، تینا دا ورناتان، دا پھل انگا ورناتان خواست اٹ پاوہ کہ کل تین لیڈر جوڑ کبو، تینا حق نا ہلنگ چاہبو، ہنداخس تینٹ جرات پیدا کبو، تینا حق زاری ٹی ہلپبو، زبردستی ٹی ہلبو تا۔ او نما حق آکو، او نما حق ات زی داخ بھلو جوڑ کریر تینے۔ تینا حق ءِ کس ءِ زاری کپبو، کس ءِ منت سماجت کپبو۔ ولدا ہرا ٹائم اسہ معمولی ءُ کاریم اس نم کیر، سولر اس ایسر، اوفتے شکریہ ءِ 500 بندغ ادا کیرہ۔ اڑے غلام انگا قوم، او نا حق ءِ، تینا حق نا ہلنگ واپس نم شکریہ ہم ادا کیسہ۔ ہرا کہ نا تینا حق ءِ، ہم اونا کہ ارے، بھاز انگات کنگن کم انگات نے تسنے، ولدا نی اونا شکریہ ادا کیسہ، اودے جیو جان کیسہ۔ ولدا او ہم خوش ءِ، او ہم شرمنگ پک، اودے ہم شرم بفک۔ اردو ٹی پارہ پک، چلو بھر کے پانی میں ڈوب کے مرو۔ اسہ سولر سے نو ایوارڈ نی خوش اس، شرم نا مقام ءِ۔ ولدا فوٹو تے نا ملفکک شاہزادہ کی بھلو غز اس کریٹ دا قوم کن۔ کنے سولر نا ضرورت اف۔ ہرا ریاست کہ کنے دیر تننگ کپک، کنے تعلیم تننگ کپک، کنے علاج تننگ کپک، اودے حق اف کنا زی حکومت کننگ نا۔ دا تو ریاست نا زی اٹنو، دا ایم پی اے نا زی افس، دا کونسلر نا زی افس، دا چیئرمین نا زی افسک۔ کونسلر و چیئرمین نا کاریم تو صفائی ءِ، اوفتا کاریم دو پتروفنگ ءِ، اوفتا کاریم نالی تے صاف کننگ ءِ۔ نالی صاف کروک کنا خواجہ ءِ، نالی صاف کروک بریک کنا معتبر ءِ، اور نالی صاف کروک ایک بریک نن مون تے بش مرینہ۔ نن تے دا شعور بفکک۔ اور کاریم انتے؟ داسہ انت کاریم کننگ ءُ؟ نما مون اٹی ءُ۔ فلان نالی صاف کرے، فلان دپ صاف کرے، او فوٹوک بننگ ءُ۔ اور واہ واہ مریک رند اٹ کہ فلان کس صفائی کننگ ءِ۔ اور اوفک ننا معتبر کو۔ اچھا، نالی صاف کننگ کروڑ اٹ خرچ مننگ ءُ۔ دپ ات صاف کرو، کروڑ اٹ خرچ کننگ ءُ۔ دا کروڑ دنا ءُ، دافتے ہرا کیسر، کس ہرفے تہ اینو اسکان، کس سوال کریسی تا؟ نمے کل یک کرے، دیر آن خلیرے، کس آن خلپبو۔ نن دا ورنا کس جاگہ مرین، کس طاقت اف نن تو ہیت کے۔ ہر کس نا جواب نن تننگ لائق انک۔ کس اس نما پٹ اس سرفنگ کپک اگر نن زندہ مسن۔ تکڑہ کبو تینے، بروک وخت کہ بیدار کبو تینے۔ انشاءاللہ تعالی ہرا تحریک اینو ہرفینک، دا تحریک پھیلائنگ پورا نوشکی ٹن۔ دافک کہ دا داڑے تولوک ہنداو، دا بندغاک صد ہزار تیٹی انشاءاللہ بدل مرور۔ دا ہر بندغ 20 بندغ جوڑ مروئے، ہر بندغ 100 بندغ جوڑ مروئے۔ دا خیال کپس کہ دا ہنداڑے ہندا کم و ہندا مسر، دا کم مفس، دا اینو کہ ہزار تعداد تولوکو، دا شعوری ورنا تولوکو، دا لاشعور افس، دا فکری ورنا تولوکو۔ دافتے ننے یقین اینو کہ داڑتن ٹائم کشانو بسنو، دا ایہن بتنو، دا اسہ مقصد سے سنو بسنو، دا اسہ مقصد مون مستی دننگ خوار دا بسنو۔ لہذا تو ہندا پروگرام تا است اٹ کہ اینو نا ہرا کہ الیکشن بننگ ءُ، نن نم مون مستی انشاءاللہ تینا اسہ ہندن لائحہ عمل اس طے کرون کہ اسہ ہندن لیڈر اس تینکہ انتخاب کرون کہ او لیڈر ننا نما خیرخواہ ہم مرو اور انشاءاللہ ننا نما کاریم ٹی ہم برو، ننا نما درد آتا دوا ہم مروئے۔ تو ہندا گڑا کن کہ دا سنگت آک تولوک انگا دا تحریک اینو ہرفبو تینا کاٹم نا زی ءِ، بروک ہندا ارا تون اندر اندر ٹن دادے ہنداخس پھیلائفبو، نوشکی نا کونہ کونہ غے، چنا چنا غے، ارا تیٹی سر کبو تہ، ایڑ لمہ تے سر کبو تہ، انتئے کہ دا اوٹ نا مرحلہ سے، دا ننا ایڑک، ننا لمہ آک کارہ اوڑے اوٹ بٹنگ کن۔ اوفتے ننا ایڑ لمہ تے عزت تفک، اوٹ ایترہ تہ ولدا دیر بڈ it pain تے انت تیرہ۔ اوفتے ہموتے عزت تفک، اوفتے ہموتے کہ ارے پہچان افک کہ بھئی دا کنا لمہ ءِ۔ تینا تہ اراٹے بورنگ آک خلوکو، تینا تہ اراٹے سہولت آک اریر، اودے کنے اونا، کنا اونا انت پرواہ کرینے؟ ایڑس تو کنا اونا کائک ایپارن دیر اتیک، اراٹے کنا اونا لائٹ افک، ای و نی خوارن، ای و نی تباہ حال انک، اودے پرواہ کتنے، او تینا کاریم ات کل کرین، تینے جوڑ کرینے۔ ہمو جوڑ انگاتے واپس اگر نن ریفنگن، واپس اگر نن اوفتا چھاپ آتیٹ کان، گڑا نن کہ انت بچانے؟ گڑا نن مون انت کرونک؟ نن تینا بروک نسل ءِ انت پارونک؟ نا نسل ہندا موالی، چرسی، شرابی جوڑ مرو۔ انت حالت اس ننا نوشکی نا تہٹی؟ انت ننے جوڑ کتنو؟ اینو ورناک بے روزگاری نا شکارو۔ انتئے بے روزگارو؟ دا خس کہ ورنا تولوک، دا کل خوانوک چناؤ۔ دافتے ٹی ہرف دیر روزگار ارے، زور خلے پنچ بندغ دافتے ڈیوٹی مروئے۔ باقی کل تے بغیر ڈیوٹی ءُ۔ تینا ہمو گج چروک انگا ورنا تے ہرا گج آک تے چررہ، ہموفتے ڈیوٹی تے خلکونو، ہموک 50، 60 ہزار تنخواہ ہلیرہ۔ ہمو بندغ ڈیوٹی تے ہراک زندگی تینا دفتر خنتنو۔ آفیسر بدل مریک، 2 سال آن پد پین آفیسر اس بریک، او سما اف کنے آفیسر اس بس ہنا۔ ہمو بندغ ڈیوٹی تٹنو، ہمو بندغ تنخواہ ہلنگو۔ اور ای و نی دا شاہزادہ انگا ورناک خوانرہ، 20، 25 سال، 30 سال خواننگ ٹی ایترہ، داکان کارہ کوئٹہ غا ٹکر کنے، یونیورسٹی تن، کالج تن، اے کہ بریر واپس پٹاٹہ باکرہ۔ ہمے دی ورنا سے ہنانٹ، اون وڑ خوانوک داڑے افک، تمام ڈگری تے حاصل کنے، لیکن بدقسمتی نو چا بسک ہوٹل سے۔ اودے ڈگری تے امر کے، دنا کاٹم ءِ، ہنداڑے نم خنانو ڈگری تن مخلوق کشانو، انتئے ہشپس، امر کیر تا؟ 20 سال ضائع کر تو ہمو ٹائم کاریم کروسر جوان اس۔ خواننگ نا مطلب the if کہ نی خوان خوان ولدا پٹاٹہ باکا۔ اور ہراکہ خوانتنے، ہراکہ ہچو اودے علم اس افک، او کہ ارے نا حق ءِ ہمو ہلنگی۔ لہذا نما بھاز منت وار ان کہ نم بسورے اینو دا پروگرام۔